بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع ماہ محرم الحرام ءِ دہمی روچ منہ کہ عاشورہ ءِ روچ تہا لہتے بدعتانی بابتا انت۔ تو اے روچ تہا دو جماعت، دو فرقہ گمراہ بیتگ۔ یک فرقہ، یک جماعت اے روچ تہا یہودیانی مشابہت کننت۔ را چی کناں اے روچ تہا؟ عاشورہ ءِ روچا یک عیدے سمجھنت، خوشی ءِ اظہارا کننت، ورگ گراداں، ورگ بار کننت و جشن منائننت۔ اشتا ہچ شک نے کہ اے یہودیانی مشابہت کنگایاں۔ سنت چیا اے روچ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اے روچا روچگ بیتگ علیہ الصلوۃ والسلام۔ اے روچگ ءِ بدلا چی کناں؟ جشن منائننت، ورگ گرادنت، ورگ ورنت، ورگ بار کناں، خوشی ءِ اظہارا کناں، اے روچا یک عیدے سمجھنت۔ نی شما وت بگوشے کہ آیا اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت انت ولا انا؟ تو لا شک اے اشانی وتی یک جوڑ کتگیں بدعتے اور ادا اے یہودیانی مشابہت کنگایاں اور اے اولی فرقہ ایں، اولی جماعت ایں۔ ہمے وڑا دیگ گمراہیں فرقہ ہا اے روچ تہا عاشورہ گا اے روچا یک ماتمے سمجھنت، اے روچ تہا غم ءِ اظہارا کننت، اے روچ تہا وتا جننت، پروشنت، کوکار کننت، وتی پچاں دراں۔ چی واسطہ؟ پرچا کہ گوشاں اے روچ تہا حضرت حسین بن علی رضی اللہ عنہما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نماسگ اے روچ تہا شہید کنگ بیتا۔ تو آ اے روچا یک ماتمے سمجھنت اور کوکار کناں، وتا جننت، وتا پروشنت و ہمے وڑا اے روچ تہا نعت خوانی ہم کننت۔ لیکن درو غمیگاں، اشانی نعت، اشانی شعر درو غم متعلق آیاں۔ و ہم اے روچ تہا اے دروگیں دروگیں قصہ بیان کننت اور اشانی غرض، اشانی مقصد ہمشیں کہ فتنت ءِ دروازگا پچ بکناں اور امت ءِ درمیانا نا اتفاقی پیدا بکناں۔ اور اشتا ہچ شک نے کہ اے یک گمراہیں فرقہ ءِ کار انت۔ انچو کہ شما درو سرپدے کہ اے کجام گمراہیں فرقہ انت کہ آ اے وڑا کنت۔ آیا اے روچ تہا صحابہ کراما چشیں غم اظہار کتگ رضی اللہ عنہم اجمعین؟ انا۔ آیا تابعینا کہ صحابہ کرامانی رضی اللہ عنہم اجمعین آیانی شاگرد بیتگاں، آیا اے روچا آیانا غم اظہار کتا؟ انا۔ آیا چاریں اماما، امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، امام مالک رحمۃ اللہ علیہ، امام شافعی رحمۃ اللہ علیہ، امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہم اجمعین، آیا اے چاریں اماماں چہ یکیا اے روچ تہا چشیں کار کتگ، چشیں غم اظہار کتگ؟ جواب ہمشیں انا۔ تو شاہد ہمشیں کہ اے رسم، اے رواج، اے بدعت اشاں وت جوڑ کتگاں۔ کوکار کنگ، وترا جنگ، وترا پروشگ، وتی پچانی درگ، وترا ہون ریچ بکن اے روچ تہا، اے منی پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت نہ انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت اے روچ تہا چی بیتا؟ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم روچگ بیتا صلی اللہ علیہ وسلم۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ترغیب داتا کہ یک روچے اے روچا چہ پیسرتر روچگ بدارے اور یہودیانی مخالفتا بکنے، عیسائیانی مخالفتا بکنے۔ تو خلاصہ ہمشیں بہرحال انچو کہ ما دی دو گمراہیں فرقہ اے روچ تہا وتی جوڑ کتگیں بدعتان تہا گرفتار انت، بمقابلہ اہل سنہ اللہ سبحانہ و تعالی ہدایت داتگاں اے روچ تہا آ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا عمل کناں، روچگ دارنت و ہم آ کوشش کناں کہ یک روچے چہ اے روچا چہ پیسرتر روچگ بباں یا کہ انہ یک روچے رند، تاکہ یہودی اور عیسائیانی ہم مخالفتا بکناں، چونکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتگ علیہ الصلوۃ والسلام۔ و عزیزان محترم، بایدیں شما بزانے اے روچ تہا، عاشورہ ءِ روچ تہا ہچ خاصیں عبادت نہیں سوائے روچگا، ہچ چیز ثابت نہیں اے روچ تہا، نہ کہ اے شپا۔ لہتے گوشی ما عاشورہ ءِ شپا قیام اللیل وانا، یا کہ انا اے روچا یک عیدے سمجھیت، جشن منائنیت، اے ہچ ثابت نہ ہاں، بلکہ ثابت ہمشیں کہ انسان اے روچا روچگ بداریت، انچو کہ ما گوشتگا وتی گوستگیں موضوع تہا، ہر یک انسانی عاشورہ ءِ روچا روچگ بیت، رب العالمین سبحانہ و تعالی آئی ءِ گوستگیں سال ءِ گناہاں معاف کنت۔ لہذا باید ہمشیں کہ انسان تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت سرا عمل بکاں اور وتارا چہ گمراہیں فرقہاں چہ دیر بدار، تاکہ تو دنیا و آخرت تہا سعادت تہا ببے۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنتاں سرا عمل کنگ ءِ توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔